мегузарем акнун ба таҳлилу баррасии рӯйдодҳои футболии кишвари Испания ва нахуст дар бораи набарди ду дастаи Реал, яъне Реалом Мадрид ва Реалом Сосьедад гуфта мегузарем. тавре ҷараёни ин бозӣ нишон дод, агарчанде рақобат бо голҳои ҳар ду тараф яъне шурӯъ шуда бошад ҳам, аммо дар ниҳояти кор дастаи шоҳона 4-1 пирӯзӣ ба даст овард. ва дар ҳайати аввалияи Реалом Мадрид баъзе тағйиротҳо буд. Барои мисол Трент Александр-Арнолд бо ҳамроҳии Рюдигер дар хати дифои даста ба майдон баромаданд ва ҳамчунин дар хати ҳамла Гонсало Гарсия ба ҷои Килиан Мбаппе вориди майдон шуд. Умуман агар бигирем, ҳамин оғози бозӣ бисёр ҷолиб буд, чун Трент Александр-Арнолд партофти головар анҷом медиҳаду Гонсало Гарсия ба задани гол муваффақ мешавад. Баъдан Реал Sociedad бо голе ки Микел Оярсабл аз пеналти ба ҳадаф расон ҳисобро баробар кард ва сипас мо тавре дидем ба саҳнаи асосӣ Винисиус жуниор баромад, ки ду пеналти кор кард, ҳар дуро худаш ба гол табдил дод ва дар ғалабаи Реал саҳми арзандаи худро ӯ гузошт. واقعا هر موردی که ریال مادرید پیروز می شود گپ سری مهارت انفرادی بازیگران می رود. ببینید واقعا اون آزادی که به بازیگران داده شده است زمانی کاری آربلوا ببینید در خود لا لیگا نتیجه سدفویزه است، هرچند که بسیار از پیروزی با مشکلی به دست آورده شدند، ولیکن واقعا این چیز همون سه به دست گرفته ریال مادرید رو کم نمی کند. و اینجا گپ سری چی می رود؟ ترنت الکساندر آرنولد واقعا به بازی او باید بعداً در مورد مهارت وینیسیوس جونیور حرف میزنیم. با بازی او باید تحسین آفرین گفت. اون ارسالای گلی که یکم انجام داد، بعداً ارسالی که باعث گل در حالت دومی شده بود، این کارا رو او در پرمیر لیگ انگلیس زیاد میکرد و نشان داد رکوردی منسوب اسیست ها از میان دفاعگران در تاریخ پرمیر لیگ انگلیا را هم دارد و اگر چنین طور او بازی کردن گیرد پرابلم سری مطابق شوی او و جای گرفتن نگرفتن او در حالت اساسی نخواهد بود. ببینید او خیلی اون در حالت گلی گارسیا چگونه ارسال انجام داد، این خیلی کارا رو ترند میتواند و خلاص دیگر ما واقعا مشاهده نکردیم از میان دفاعگران که کی این کار رو کرده میتواند. این خیلی پرتافتا رو در از میان دفاعگران مودریچ و کروس اینها انجام میدادند وقتی که از میان میدان حمله رو یک به یک میبراوردند با دروازه‌بان. و در حالت دومی هم مشاهده کنیم اگر ما از همون ارسال خاصه ترند باعث شد که بعداً توپ باعث عاملی گلی شود. و البته که وینیسیوس جونیور واقعا هم وقتی که در رقابت یگانه باقی میماند، لیدر یگانه در نبود مباپه، او فضای بیشتر میگیرد، او انتخابی فراتر پاس دادن یا که دریبلینگ انجام دادن البته برای او انتخاب بیشتر میشود، سری فشاری کمتر قرار میگیرد و او خود انتخاب میکند که چیکار میکند. وقتی که این برزیلی با مهارت انتخابی بیشتر میدهد، برای او البته که انگیزه بیشتر هم پیدا میشد که او نشان میدهد به فضای فوتبال جهانی و عموما به دیگران که من هم از مباپه هیچ کمی ندارم و من هم در برابر او لیدر بودم میتونم و حتی بیشتر از او. ببینید او الکی با همین دربلینگ های انجام دادش، با همین کاری کردش و پینالتی کار کردش به مراتب دیگر. از جانب دیگر اگر آمار خود را بیشتر بکرد، از جانب دیگر اون نشان میدهد که بیهوده از برای زیاد کنی معاش و گپوی دیگری بیرون از میدانی صدا بلند نمیکند. бале ва умуман агар бигирем ҳамон пеналти дуюми ба фоидаи Реал таъин шуда дар оғози қисми дуюми рақобат буд ва вақте ҳисоб 4-1 шуд аллакай маълум буд ки дигар имкони баргаштан ба бозиро Реал Sociedad надорад ва дар ниҳояти кор мо тӯли дақиқаҳои боқӣ мондаам он қадар хавфу хатари зиёдро аз Реал Sociedad надидем. гарчанде онҳо як гол ҳам зада бошанд, он аз офсайд буд ва бо сабаби вуҷуд доштани ҳолати нобозӣ голи дуюми дастаи Реал Sociedad бекор карда шуд.